سلام سلام تخطاتت لدي channel كم يلهم بسم قويتانا يسوس كريستوس سلام نبلكم لهم مع انتخاء مليسنا متيناكم علينا مسانا زلا سيستر تعبى ولدي سوسيا عفتنا سيستر تعبى كعب سلام دحان مصاخي ويتا يبارخكي سلازي لهم معلت لي بزعبا بحريات كريستياني ناف نزارب ባህርያት ክርስቲያን ሓደ ኣማኒ ፍሉይ ባህርያት ኣለዎ ድዩ ካበይ ኸ ዝወርሶ እቶም ገለ ባህርያት ከዓ እንተትጠቕስልና ጎይታ ምሳኺ ይኹን ጎይታ የሰኒኺ آمين كبرنا أملاككم بجمرة بشم ويتنا متحنن سكرس السلام يبلغكم أو كريستيان بحري أملو إذا بحر سقى كان جزار أسوس يكونس كابروستوس يزورسو جنام تيل كابروستوس كدلي هذا يكون كاس مجمرة سب تدخل قال كريستوس يسمع قال كريستوس يسمعها آمين ومستقبله نتأمين ويستقبله قال كريستوس مجمرة أربون منفس قدس مستحاتمه مغنياته احنا النصح تقولنا منفس قدس زرت عنا قال أملاح مسمعنا نغن نصح منفس قدس زرت عنا منفس قدس مزرت عنا مستنصحنا سلمت إلى ننصح قدم بأرجي السب إنا نيرنا أرجي السب مالت حقيقة زجبر أنصار أملاح زخيد كاب أملاح رح يوزن بري إذا أرجي السب بيقريتا ويتانا يسوع كريستوس محرك بالبلاي كاب ويتانا يسوع كريستوس بدم كريستوس زي هوتنا يفتصب شعو بدم كريستوس مسأري كريستوس حاتيبو كاب حقيقتنا تنسيحنا أجد فناني محتم منفس قدس يقبلنا إذا تي نرتع زجبر منفس قدس يحتم يعوشتنا تي استحات منفس قدس كأ كل جزء فقاد أملاخ نجبر كل جزء يتزاربنا مخنيات منفس قدس نفكرنا أملاخيو عوشتنا بمنفس كوين زحدر أملاخ عوشتنا كوين مسحدره نحنا لما نتفقد أملاخ كنجبر فقادنا أنت الأهيبنا يوم ناب كل حق زبلة يمرحنا نفقد أملاخ نجبر كأ حيلي هبنا إذن تأيه دك أمازامورت سي دك أمازامورت قويتنا يسوع كريستوس نقويتها آمينو مصعبو تأمش قبرو نيرو بحيل المنفس قدس نعلم سلحات يعطا يسوب كلا نيرو سلازي سلحات يعطا سوب كلا سنبرد ما وزحات كأن قويتها يقبلو كابحات يعد حينام كأ دك أمازامورت كريستوس يخونو أجد قلت أملاح كأ يخونو كمتم دك أمازامورت نأملاح زجلجلو يوتو موفيو أبزقال يخون عينت ملؤ بملؤ يجزئون كريستوس نكريستوس نحن تجزأ أكون كها أنا تتجزأ كايو بويتا نريحة تمثل حجب في الله يعبزن رئاسة لنا علم أتينا أملاح زجزأن أتينا نعلم زجزأن ولا بدت داوي كنتات أن ما برؤمن بحرياتهم بزح في اللي يزلون إتنا كريستوس زخانة حقي أنو قلعنا أنو فرات እግዚአብሔር أنو ካብ ክፉእ ከዓ ዝረሓቐ እዩ መራሒኡ ከዓ ኣምላኽ ዝገበረ እዩ እቲ ናይ ዓለም ተዳሪእና ግን ሓሶት ኣሎ ስርቂ ኣሎ ሓሜት ኣሎ ንምፃይታ ፅቡቕ ዘይ ምሕሳብን ዘይ ምግባርን ኣሎ ስለዚ እቲ ናይ ዓለም በዚ ክፍለጥ ከሎ ከምዚ ዝኣምሰለ ማለት ብውሕዱ እቲ ናይ ኣምላኽ ከዓ ብፍቕሪ ብይቕሬታ እቲ ወዲ ኣምላኽ እቲ ክርስቶስ ዝገዝኦ ምሕረት እዩ ምሕረት እቲ ኣብ ሰማያት ነብር ኣቦና ናይ ዕለት እንጀራና ሃበና ክብል ከሎሲ መዓልታዊ ህይወትናስ ምሕረት ንገብር ምሕረት
مهنيات محارت محرت كرخ بيوم إلنا الأملاخ محرت نقبر نكون بحق إفقاد أملاخي بدين إحنا متأن محرت زقبرنا يدما محرت معانا إنا نركب سلازي إثناي كريستوس بمتاي فكر محرت زقبري زفكري كم تقال أملاخ دملنا كم تكريستوس زفكرنا هو مقام نبصعينا خنفكر كم زلولنا سلازي بزي نمسلو مالتي ባህሪና ናይ ክርስቶስ ባህሪ ፈቃር የቀሬታ የቀረ ባህሪ እዩ በዚ ጽራብልና ማለት ጎይታ ባርኪ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ነጥብታት ኢና ንልዕል ዘለና ዝሃብክና መብርህ እውን ጽቡቕ ካልእ ብኸመይ ነዚ ባህርያት ዝኽስክሶ ዝኽእል እቲ መንፈሳዊ ዲሲፕሊን ብኸመይ ክጥሪ ዝኽእል እንተወሲኽናሉ ብኸመይ ክዕብዮን ነዚ ባህሪ ክርስቶስ ኣብ ሂወትና ብኸመይ ከነዕብዮ ንኽእል መጀመርያ እምነት እዩ መጀመርያ ንኣምላኽ ንቃሉ ምእማን ስለዚ ንኣምላኽን ንቃሉን ምስ ኣመና ነቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንዓና ካብ ፍቕሪ እተላዕለ ንዓና ከድሕን ዝገበሩ መስዋዕቲ እቲ ደረጃ ዘይብሉ ፍቕሪ ምስ ኣመና ክንግዝኦ ከለና ክንግዝኦ ብምንታይ እያ ንግዝኦ መምርሒ ሂብና እዩ መምርሒ እንታይ ቃል ኣምላኽ እዩ ቃል ኣምላኽ ከዓኒ እንታይ መግቢ እዩ ኢልና እዚ ቃል ኣምላኽ መግቢ እዩ እንታይ ኢልና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሰብ ብእንጀራ ጥራሕ አይነበርም ሰብ በቃል አምላክ ይዝነብር ኢሉና ስለዚህ ቃል አምላክ ዘንብር በዚህ ቃል አምላክ ሰብ በዚህ ቃል አምላክ ክነብር አይክእልንም ከምኡ ስለደኾነ ኢኻ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሰብ ካብ ኣፍ አምላክ ብዝወፅእ ኩሉ ቃል ይዝነብር ኢልና ወንጌል ማቴዎስ ምዕራፍ 4:4 ከምኡውን ኣብ ወንጌል ሉቃስ ኣሎና ከምኡውን ኣብ ዘዳግም ኣለና ስለዚህ ቃል አምላክ መመጋፍ ናይ በሐቅ ይዘልዩ ሰብ ናይ ሐቅ ናይ አምላክ ሰዓቢ ናይ ክርስቶስ ሰዓቢ ክኸውን ተዳኾነ ቃል አምላክ ክምገብ ኣለዎ ነቲ ዝምገቦ ቃል አምላክ ነቲ ዘንብቦ ድማ ከኣምኑ ኣለዎ ነቲ ተጻሒፉ ዘሎ ቃል አምላክ ማዕዳ ይኹን ተግሳጽ ይኹን በረኸት ይኹን ተስፋ ይኹን ምድሓን ይኹን ንዕኡ ከምቲ ዘለዎ ኣሚኑ ክወስዶ ኣለዎ ስለዚህ ኣኾይኑ ብመንፈሳዊ ህይወቱ ከዓቢ ይኽእል እዩ ምክንያቱ ብመጠን ንኣምላኽ ዝኣመናዮን ዝቐረብናዮን እቲ ምግላፅ ኣምላኽ ስራሕ ኣምላኽ ኣብ ህይወትና ይከናወን ኣሜን ኣራይ እግዚአብሔር ተመስገን ይሁን ብጸጋ ኢና ንድሕን በጸጋ ድሒና ሁሉናሲ መዓልታዊ ክንገብሮ ዘለና ነገራት ኣሎ ድዩ ደይ ብጸጉ ኢና ንነብር ዝበሃላ ባህላሎሞኒ ነዚ እንታይ ግደን ተራን ኣለዎ ሓደ ኣማኒ መዓልታዊ ህይወቱ ምምልላሱ ክገብሮ ዘለዎ ብጀካቲ ሕጂ ከም ዝበሃል ፀንሐም ባብ ቃል ኣምላኽ ካልእ እንታይ ክገብር ክእል እወ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን እወ ብጸጋ ብኸምኡ ኢና ዝድሓንና እዚ ብጸጋ ብኸምኡ ክንድሕን ከለና ንሕና ንምድሓንና ዝኸውን ክንከፍሎ ንኽእል ንህይወትና ንምድሓን ወላ ሓንቲ የለን እቲ ምድሓንና ቃል ክርስቶስ ምስ ሰማዕናዮ ንኣምኖ ምስ ኣመናዮ ድማኒ ናትና ምዃኑ ብነስሓ ምስ ሰዓብናዮ እቲ ዓብዪ ምድሓን ናይ ኣምላኽ ኣብ ህይወትና ይከናወን እቲ ደም ዝፈሰሰ ደም ክርስቶስ ካብ ኩሉ ሓጢኣትና ከምቲ ኣብ ቀዳማይ ዮሃንስ 1:9 ደም ኢየሱስ ክርስቶስ ካብ ኩሉ ሓጢኣትና ከንጻሕና እሙንን ጻድቕን ኢልና ቃል ኣምላኽ ስለዚ ምስ ነጻሕና ታይና ንገብር ፍቃድ ኣምላኽ ድማ ምስኡ ተተሓሒዙ እዩ ዝኸይድ ድሒነ ብጸጋ ዘለኹ ኢልና ከምቲ ናይ ቀደም ህይወት ክንከይድ ኣይንኽእልን ኢና እንታይ ደኣ ኣብ ክርስቶስ ምስ ኮንና ባህሪ ክርስቶስ ምስ ወሰድና ከምቲ ሓሳብ ክርስቶስ ተኣልና ንኸይድ እምበሪ ከም ሓሳብና ኣይንኸይድ ኢና
ቀደም ኣብ ዓለም ከለና ብሓሳብ ናይ ሰይጣን ይሰብ ዝውር ኣብ ዓለም ከሎ ሕጂ ድማ ናብ ክርስቶስ ምስ መፀ ብሓሳብ ክርስቶስ እዩ ዝዝወር እቲ ብፀጋ ኢና ድሒና ዝብል ንሕና ንምድሓልና እንገብሮ ነገር ወላ ሓንቲ የለን ዓቕሚ የብልና ኢልና ኢኻ ብወርቂ ኣይኮንኩምን ዝድሓንኩም ብኽቡር ደም ክርስቶስ ኢኹም ዝድሓንኩም ኢልና ኣብ ቆሮንጦስ ስለዚ እቲ ምድሓና ብደም ክርስቶስ ደኣሉ بدم يسوع كريستوس بجا محلاف زرخبنا إمبري نحنا نخندحن زجبرنا حنت أنت بإيمان فهمتي أبراهام بزعبات صدقو أيكونن زجبرو أيكونن دحين تلا نجزي أبراهام نجزي أمير أمانو لصدق خوينو تقصرو لنا أب أوريزا فكرة عصرت حمشة معرف أبروم يها أصل ساي ربعي معرف تبو جاري بورتسي بمعنى فمدحن بمعنى زكاناون ስለዚህ ነቲ ምስተሓና ነቲ ዝኣመናዮ ክንክስኦ ናይ ግድን ኣለና ምክንያቱ ዝኣመናይ ኣምላኽ እቲ ሕጊ ናይ ኣምላኽ እንታይ ቅዱስ እዩ ሰናይ እዩ ነቲ ሰናይን ቅዱስን ኣብ ሮሜ 6 ኣብ ሮሜ ምዕራፍ 7 ጥቕስ 10 እንታይልና أنبأرت تحجي قدسيو التزازون قدسن صادقن سناين إيو سلازي تحجي أملاخ قدسن سناين صادق إيو نتصادق أملاخ كنقول قلو أنت أخوينا بتي حجو صادقن قدسن سناين زخانة وين نقول قلو بحسابنا هنكيد أين خاقنينا كمت أب عالم كدنا أتينا عالم نجر زويرو نبت حساب ناكو وستنا كريستوس كأني بنات نافق أدنيا أب عالم كدنا حس كمان تجدد يخان بالله أبجله كيبلونا نتبهله نتحق النافلتك ده تحري سبعة مسعاب ده تحري بزحات مسعاب عدلو أب كريستوس مسكونا ده تحري بزحات هيكوننا نسعب ده تحري كيبلونا هيكوننا نسعب هلا دحري قال كريستوس ينسعب ولا مسوعة زخفل انتقنون قال أملاخ تمزي زبل إلنا بيتك قال أملاخ هنا نمرح قال أملاخ تمرحنا لما اتي حقو سناي صادقانيو اتي حقها قدوسيو سلازي اتحق أملاخ قدوس لزخوني ها نورد سب زناور أب على كابتي حق أملاخ سلازي حاجو فلاي زم معراماوين هاجرات الأرينا مثل سب أنو اتقال أملاخ مثل سب زخبري سب مثلو أبسدت مثلو تخبيرو له زنبر ناي أملاخ تأزازيو ناي سبا يكونن اتم وانيل زي أتوم هاجرات الأرينا مثل سدتنا كمي كم زخون نسمعينا عمل أنو أبتم وانجيل استقبل هاجرات بن فتح له فرد له إذا قال أمنا قال أمنا حجس لزحلبه سدتنا إلو قال أمنا سدتنا أباها مسمسة كي تسكفه كبلعسي سدتنا كأقمت السدتنا ها مسلو معروض عدي يهدوه معروض عدها يعيه زبل قال أملاخ لنا لك كمودما أب سدت نقول زلنا هذا قال أملاخ وسيدون حقي سلازي حقوقو إتنا يجزي أبير حقي نقول لاتنا أحبيرو بسلام ينبرنا له در أبكال كيدنا قل إتي حقي أملاخ سلازي تقبلوه قال أملاخ سلازي تقبلوه ملو بملو حقي سلازي اللي عمس ببسحي يرأي عمس انتهالون حقي سلازي اللي فرد يلن سلازي بأهر أملاح المسجد ينابر النعيو نتي مفسا ونابرات رح زيكون السجا ونابراون بفتحي خنبرك الأملاح بصدق خنبرك الأملاح يجبر النعيو الرأي أملاح المسجد مخنياتو أمنت بزي جبري موتي عيل واي سلازي أمنتن جبرن بحد خدالون سلازي بحرياتو سي بأمنتو بتتكباراتو غيرو خريق خلو نايسب
ግደ ናይ ሰብ ተራ እዩ ወላ ክንድሕን እኳ እንገብሮ ነገር ተዘይ ሃለወ ግና ምስ ደሓና ከምቲ ኣቐዲሙ ክጥቀስ ፀንሐ እቲ ሰናይ ነገር ክንገብር ፍቃድ ኣምላኽ እዩ ማለት ከምቲ ቃል ኣምላኽ ዝብለና ክንገብር እቲ ኣይትግበሮ ዝብለና ክንገድፎ እቲ ግበርዎ ዝብለና ከዓ ክንገብሮ ይግባአና እዩ ስለዚ ብፀጋ ድሒናስ ብሕሪኡ ከዓ ብፀግኡ ከዓ ብዙሕ ነገራት ፅቡቅ ነገር ንገብር ሰናይ ነገር ንገብር ፅድቂ ንገብር ስለዚ እግዚኣብሔር ተመስገነ ይኹን ሓደ ካብቲ ባህርያት ናይ ኣመንቲ ነቲ እምነቶም ብተግባር ገይሮም የርእዩ ማለት እዩ ካልእ ድሕሪ ዝስዕብ ሕቶ ብሕብረት ክንነብር ከለና ኮነ ብውልቅና ክንነብር ከለና እቲ ባህርያትና ከመይ ይኸውን ዘለዎ ኣብ ውልቅና ናብ ሕብረትን ይቀያየር ድዩ ወይ ኣብ ሕብረት ክንነብር ከለና ብሓደ ከንበረና ዝኽእል ባህርያት ሲ እንታይ እዩ እንታይ እዮም ድሕግዙና ጎይታ ይባርክ እግዚአብሔር ይመስገን ብውልቅና ይኹን ብሕብረት ክንነብር ከለና ኩሉ ግዜ ኣብ ክርስቶስ ኢና ንነብር ፍልሊ የብሉን እቲ ፍልሊ ግን ኣብ መዓልታዊ ህይወትና ኣብ ሕብረት ዘጋጥሙና ነገራት ይህልውና ክእሉ እዮም ሳቶም ከዓ ዘይምርዳእ ከጋጥም ይኽእል ሓደ ካብቲ ኣብ ሕብረት ነብር ከለካ ናይቲ ሓደ ሓሳብ ክፈላለ ክእል እዩ እዚ ባህርያዊ ናይ ሓሳብ ፍልሊ ክህሉ ባህርያዊ እዩ ንኣብነት ጴጥሮስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ስቕለቱን ሞቱን ክነግሮም ከሎሲ ጴጥሮስ ኣቐዲሙ እንታይ ኢልዎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉ ሓቲቱ ሰባሲ ወዲ ሰብ መን ይብሉኒ ብዝተባሃለ ነናቶም ሓሳብ ኢሎም ቶም ደቀ መዛሙርቱ ጴጥሮስ እንታይ ኢሉ ንስኻ ክርስቶስ ወዲ ህያው ኣምላኽ ኢኻ ኢልዎ እዚ ጴጥሮስ እስኻ ብፁዕ ኢኻ ናይ ሰማይ ኣቦ እዩ ገሊፁልካ ክብሎ ከሎ ንርኢ ኣብ ወንጌል ማርቆስ ከምኡ ኢልዎስ ድሓር ብዛዕባ ስቕለቱ ክነግሮም ምስ ጀመረ ጴጥሮስ እንታይ ገይርዎ ማለት እዩ ፍልይ ኣቢሉስ ክጎንሖ ጀመረ ይብል ሕጂ እዚኣ ኣነ ዝተምሃርኳ ማለት እዩ ኣብቲ ክርስቶስ ወዲ ኣምላኽ ኢኻ ክብሎ ፀኒሑሲ መንነቱስ ወዲ ኣምላኽ ኢኻ ናይ ኣምላኽ መሲሓ ክብሎ ፀኒሑስ በሊሱ ከዓ እንታይ ክብለሉ ከምቲ ራሰብ ሓሲቡስ ክጎንሖ ጀሚሩ ኣይ ብፃሕካ ደኣ ጎይታይ ክብሎ ጀሚሩ ሕጂ እንታይ እዩ ኩሉ ግዜሲ ንኣምላኽ ብኣምላኽነቱ ክንግዝኦ ኣለና ኣምላኽሲ ኩሉ ዝፈልጥ ኣምላኽ እዩ ኤሊሁም ፈጣሪ እዩ ንሱ ቦታ ዘይድርቶ ኩሉ ዝፈልጥ ኩሉ ዝርኢ ኦምኒፕሬዘንት ኦምኒሸንስ ኦምኒፖቴንት እዩ ስለዚ ከምኡ ምዃኑ ንኣምላኽ ኣሚንና ኢና ክንግዝኦ ዘለና ከምኡ ምዃኑ እንተዳ ኣሚንና ኣብ ሕብረት ፀገማት ከጋጥሙና ከሉ ንመን ከም ነገልግል ይርዳእና ኣሎ ነቲ ጻድቕ ኣምላኽ ነቲ ህያው ኣምላኽ ኩሉ ዝፈልጥ ኩሉ ዝርኢ ኩሉ ዝኽእል ኣምላኽ ከም ዘገልግል ዘለኹ እንተዳ ተረዲኡኒ ፀገማት ክፍጠሩ ከለዉ ብኣይ ይንቀል ብኻሊእ ይንቀል ቀልጢፍና ክንዕርዮ ናብ ምርዳእ ክንመፅእ ንኽእል ኢና ሰባት ግን ካብዚ ሓሳብ እዚ ኣመንቲ ኮይኖም መንፈሳውያን ናይ ብሓቂ እንተደኣ ዘይኮይኖም ኣማን እኮ ኩሉ ይኣምን እዩ ጌጋ ይኹን ቅኑዕ ይኹን እምነት ኩሉ ይኣምን እዩ ሰይጣን እውን ኣምላኽ ከም ዘሎ ህላውነቱ ይኣምን እዩ ምሽ ኣብ ብግልፂ ይገልፀልና ኣብ ወንጌል ማርቆስ 5 ምዕራፍሲ ገና ወዲ ህያው ኣምላኽ ገና ዶ ከተጥፋኣና መጻእካ ኢሎም ሕጂ ከም ዘጥፍኦም ኣምላኽሲ ሓይሊ ኣምላኽ ይፈልጡ እዮም ክልምንዎ ከለዉ ከዓ ንርኢ ስለዚ ንኣምላኽ ብኣምላኽነቱ እንተደኣ ተረዲኡና መንነት ኣምላኽ ኩሉ ዝፈልጥ ኩሉ ዝርኢ ካብኡ ዝሕባእ ነገር ከምዘየለ ነፍሲ ወከፍ መዓልታዊ ዝተዛረብናዮ ብዓንያ ተፍርሓኒ ንዓይዛ ዝሓሰብናዮ ዝገበርናዮ ኣብ ቅድሚ ኣምላኽ ሓደ መዓልቲ ደው ኢልና ፀብፃብ ከነቐርብ ኢና እንተደኣ ብኸምዚ ዝርዳእና ኮይኑ ምስ ክርስቶስ ምስዓብ ፅባሕ ንግሆ ኣብ ቅድሚ እቲ ንጉስ ነገስታት ኢየሱስ ክርስቶስ ፀብፃብና ከንቐርብ ምዃንና ዝርዳእና ኮይኑ ኣብቲ ሕብረትና ብቕንዕና
بنصحنا بناي محرت لبي كن ملالسينا انت دا نأملخ بز عينة زين رئيقنا كم تنهنا حم حسابنا كم دنيتنا بتناتنا رديتنا بتنهنا حسابنا تمكرنا نخيط الأخوينا قال أملخاو زي كونه كل جزء مسحواتنا تسجم يفتر تسجم مستفقر دمنا بدل وانا زي بلا خوينا تنبر كل سطعي أنا قنعي دابلي نجرات النات حلاله أب فللاي أب صدقن يعتو كم دابلي خلو خاء قال أملك حيزقاء تسبقن تقلقلن يرأي إذا خاء أنت يكون فرزي يقولوا يخون مخنياتو قال أملك بنصطه لبي إنا أسعب كايو إنا آمن كايو حايلو إنا تكبر كايو انت إلو أول يسوس كرسس أو إنجل ماتوس حمشاي معرف إيسي إنا جبري زمهر يزبلنا سلازي إنا جبري زي مهر تخوينو جن نقال أملاك أتاي جوغرو لمانتيو يبكسر له أنا بتعني جرمني تسألي إيها خلها على أملاك دول كاح نقر بتعني يفرحني يوم مسجد السما زي مرقع تفتيرو خلو سجمات كلكا أما درهو صحات الزارب بتعني يفرحيو نالبات لومي أملاك محرتي قبرنا خوي نمبر قدمسي شعي مرسي ذهب نيرو مالتي انت عارف يعجسنا له مالتي ስለዚህ ለተعجس أملاك ግን መላገጽ ሰብ ከጎብራ ይሁን كل ጊዜ ሰብ ኣብ ሕብረት كله ጌጋ ተገጥሙ ተአጋጥሙ ጌግኡ ክእመን ክኽእል ኣለዎ ሽዒ ትዕቅ ዝመጽእ ገለ ሰባት ብጣዕሚ ኣብየ መሃሉ በዲለ እንተ ኮይነ ይብሉኻ ስለምንታይ እንተ ኮይነ ይእትወላ ሓፍተይ ሓዊ ኣብየካ ጽቡቕ ተሰማዕካ ብዛዕባ የቕረበለኒ ኢልካሲ በዚ ክዕረ ይኽእል እዩ እሱ ድማ ብመጠንቲና ቃል ኣምላኽ እተኣዘዝናዮ ምክንያቱ ኣምላኽ ቀድሚ መባእካ መውዳእ ኪድ ምስ ሓውኻ ተዓረቕ ይዝብለና እንታይ እዩ ዝኾነ ሰርቪስ ክንህቦ ኣምላኽ ኣይድልየናን ምስ ሓውና ተባኢስና ከለናሲ ዝኾነ ሰርቪስ ክንህቦ ኣምላኽ ኣይድልን እዩ ንገብሮ ኣገልግሎት መጀመርያ ምስ ሓውና ተዓሪቕና ክንገብሮ ከለና ተኣገልግሎት እዩ ኣምላኽ ዝሕጎሰሉ ንሕዋትና ከዓ ንበረኸት ምኾኖም ስለዚህ ንቃል ኣምላኽ ሓይሉ ክንኣምኖ ኣለና ንኣምላኽ መንነቱ ክንፈልጦ ኣለና ኣብ ሕብረት ንኣምላኽ ሓይሉን መንነቱን ክሳዕ ክንደይ ከም ዝፈልጠና ከም ዝርኤናን ፈሊጥና እንተ ኣገልጊልና በደልና ጉድለትና ክንዕሪ ወይ ናይ ካልኦት በደል ዘይምርዳእ ከንዕሪ ቀሊል እዩ በአንነትና ንኸይት ኮይና ግን ኩሉ ግዜ ጸገማት እንዳተፈጥረ ምፍልላይ እንዳተፈጥረ እዩ ዝኸይድ ስለዚ ንሓይሊ ኣምላኽን ንቃል ኣምላኽን ከምቲ ዘለዎ ክንኣምኖ ናይ ግድን የድልየና ኣብ ፍቓድ ኣምላኽ ክንነብር ተኾይንና ኣሜን ጎይታ ይባረክ ስለዚ ዝኾነ ይኹን ዘይምርድዳእ ወይ በደል ምስ ትገብር ወይ ምስ ካልኦት ሰባት ምስ ዝብድብልኻ እቲ በዳሊ ከይዱ ይቕሬታ ክሓትት እቲ ዝተበደለውን ይቕረ ክብል ምክንያቱ ሕደጉ ሕደገልኩም ኢልና ሓደ ከዓ ይቕሬታ ክሓትት ክኽእል ኣለዎ ስለዚ ሎሚ ሰባት ዝሽንጉልኻ ኣይድልን እዩ ባዕልኻ ክትዕረቕ ዝግባእ ከም ኣማንሲ ኣምላኽ ምክንያቱ ሓውካ ሓዚን ኢልካ ምህላው እንተሓሰብካ ኣትዩ ባዕልኻ እንተሓሲብካስ ከይድካ ይቕረበለለይ ትብሎ ንስኻ ይቕረበልኩምካ ይብለካ ማለት እዩ ስለዚ ከምዚ ይኸውን ዝግብኦ ከምቲ ጳውሎስን ባርናባስን ይቕሬታ ጳውሎስን ባርናባስን ብሓሳብ ተፈላለዮም ግን ኣብ ዳሕራይ ግን ማርቆስ ጳውሎስ ዮሐንስ ማርቆስ ይጠቕመና እዩ ተማልኣ እዩ ምክንያቱ ዝጠቅም ገይሩ ምስ ሰርሖስ ኣብ ምርድዳእ በፂሖም ናይ ሓሳብ ፍልልይ ኣይነበሮም እንዲ ነይርዎም ግን እቲ ናይ ሓሳብ ፍልልይ ናብ ሓደ ከም ዝመፁ ገይሮም ዳሕራይ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ናይ ሓሳብ ፍልልይ ክኸውን ክእል ምብዳል ክኸውን ክእል ከምዚ ዓይነት ነገራት ክፍፀም ከሎ ብይቕሬታ ክንዛዝሞ እዩ ዝግባእ ማለት እዩ ስለዚ ጎይታ ሓግዘና ኣብዚ ግዜ ኣብዚ ዘበን እዚ ግን ዳርጋ እቲ ይቕሬታ እናጠፈ ይኸይድ ኣሎ ስለዚ ክንኩስኩሶ ይግባአና ክቡራት ሰማዕቲ
حاوكا حزين الكام هلاو حاوكا تقيمو كام هلاو حاوكا ويل كام هلاو انت حدا عجيبكا قلطيفكا خيد كمان قلطيفكا خيد كعريت بالموقويتان كلاتنا يحجزنا ذكاء نقبر كم زي مثلا نقرات حواتنا خينوهم انت مالك قال بدحرين أنا أتفضل مقنعته سي حرك سب كتعرقك ويسب شمقلك مصبايمو أنا بزوجني بعمي دحفرني مقنعته زي مصحف قدوس أب إيدنا خلو مصحف قدوس كندي نحنا نبوه ناس أقول له كله شمقلنا إيشو بس كابز عب شمقلس يلن كان مصحف قدوس كاب الأملاخ ስለዚህ ቃል አምላክ ደርአ ነምቦ ኮይና አሚና ናአምኖ ተኮይና መጀመርያ ሰብ እቲ ዘልብብ ዘአምኖ ተደአ ኮይኑ ነቲ ዘንበቦ ድማ አሚኑ ዝተግበሮ ተደአ ኮይኑሲ ብጣዕሚ ቀሊል ንምዕራቅ ድሓር ከዓኒ ክርስቶስ ንዓይሲ ክንደይ ገዲፉለይ ከምኡ ክንሪኢ ኣለና ክርስቶስ ገና ዝፈልጦ ነገር ዘይብለይ ብዛዕባ ፅቡቅ ነገር ንዓይ ክደሊ እዩ መፅኡ معي كدلي مجدن حقن هيوتن ترئني أبزا مدرزيئة بالتكبار يسوس كرسوس متيو نقول صرفي تأمي موقعتي القصة دحارة مودة أتها بمسمار تشنكيرو أقداون أقارون برتع سعر موت أملاخي سلا انت حدا كاني مدرس قاعدة نكتكت مدرس قاعدة تسلمت كابنانا حقات علي يسوس كريستوس يساقيو أنا دعمو نزحوي تقابيو ويكا دي ترى دا ناسي كم يجرى خبي جرى وصفه حجن تايو اتكبي جرى توصلك أنا نت ناكايو أنا نت كريستوس انت حسكا قليليو انت حرناتي أنا نت زي مويتو نايسب أنا نت زي مويتو أشجاري ودسب أزي أشجاري ده أتعرضي السب أنت عملتو كتقبل تخليها أوي دلو تسقم تعرضي السب أنت زي موتة أنت أخذ بحد زي تولد السب نسأل إيه لك إمتى كل جزء السفر يركب سلازم كم بحدش كل جزء هاي مسألة أملا خبرة كله على الأملا أنت خبرة جيرو حيدي علو قال أملاح نملوات كل جزء يحسبنا على الأملاح حسب بيزبلنا بزمتان زنببنا يحسبنا يسرينا أستوعالتي يقبرنا بمتان تزقر الناس مستوعال يبنا قبر يبنا تبعات يبنا حق أنياتات يقبرنا مش بيتانا يسكر ساوان جيل يوهانس عصرت حمش معرفت أصل ستايلوسي سالات زنقركم قال دورو مصحاتكم إيلو ስለዚህ ኣብቲ ንጽህና ዘለዎ ቄም ኣለዎ እዩ ናይ ሰይጣን ስራሓት ኣለዎ ቄም ኮነ ሓንቲ ካብቶም ርኩሳት መናፍስ ናይ ሰይጣን እያ ጽልኢ ካብቶም ርኩሳት መናፍስ ናይ ሰይጣን እዩ ምክንያቱ ኣብ ወንጌል ማርቆስ 5 ምዕራፍሲ ነቲ ኣጋንንቲ ዝሓደርዎ ሰብኣይ ታይሉ ክንደይ ኢኻ መስፈሎምሲ ብዙሓት ኢና ደይገወን ኢሉ ሕጂ ብጣዕሚ ገሪብና ሓደ ግዜ ክነፅንዕ ከለና እዩ ደሪሁለይ حجسي نحادة سب وصحات أغاننتي يسافروا ديوم أو يسافروا نايك تا منفس نايك سلئي منفس نايك ورحي منفس نايك ترلبي منفس إذا أتم كلهم رخصات منافستي أبتنا أملاخي بالسب كما يجرم يحضروا سلازي نقال أملاخ كابزو كل حق الأملاخ يدسرينا إيه من الحرارة قويتا أبطال أملاح ترئينا الأملاح كمهرنا خلو إيم حقات مغانو تسري حقات مغانو نحوها مصراف نحوها أبع نحوها أكوي نقر محسابن زخول انتاي كان أملاح ينقرنا انت زي تعززنا يقل ما حدا راقان انتي سبس خون نقال أملاح زي تعزيزو ما حدا راقان انتي شو عن تأسفونا مئاتو إلنا الأملاح ويتانا يسكسوس ስለዚህ ንመጽሓፍ ቅዱስ ከም ዝኾነ መጽሓፍ ክሪኦም ከም ብቦን የብሉን ኣማኒ ዝብል ተኾይኑ ወይ ከዓ ብሓድሽ ከም ብሓድሽ ዝተወልደ ሓድሽ ዝኾነ ማለት እዩ ብጎይታ ዝተወልደ ሓድሽ ሰብ ዝኾነ እዚ ሁሉ ኣብኡ ኣይርከብ ንምንታይ ነቲ ኣረጊት ሰብ
قتيلك حدش سب كريستوس تخون كابزون كلهم نجرات إيها حرات وتصف أنت دا نتعرفي سب زي تقتله حدش سب زي لبيس كاب كريستوس بتي ذهبنا مدحن بتي ذهبنا قالوا بتي قال أملاحكم مجبيو اتنبرع إنا سبس اتنبرع يزنبر اتنبرع يزود صف سوزي قال أملاح تبلع تخينو قال أملاح تجزأ تخينو نشي يزقبر نقيمتا نسألي نقرحنتي نمفل لا جيزي يقولون مخنياتو قال أملاح كوما أيكون نزبر نسأل معاش دامو نعمل أمن تخينو أبشر تزفانا ليزي بأس تخينو بسي نسأل إيها مفكر بقى معاش هتمت صمو معاش هاني كرسوس دو كتب له دا لكن إشتي نجر أمون زخانة ساعة نجر كأمون هاوني لنا على أملاح ስለዚህ ብጣዕሚ እዚ ነገር እዚ ኣዝዩ ከቢድ እዩ ኣነ ክስማዓኒ ከሎ ምክንያቱ ሲ ንመፀላኢኻ ዝበሃል ደኣ መዓስ እሞ ፀላኢኻ ፍቅር ስለ ፀላኢኻ ፀሊ እትብል ሲ መዓስ እዩ ኣነ ብወገነይ ኣብቲ ከምኡ ዝሰምዓሉ ግዜ ብዙሕ ሓሲበ ዋ ድሓር ብሂወተይ እዚ ሓታ ኩሉ ግዜ ዝተምሃርኮ እንተልዩ ከዓኒ መሓርቲ ምሕረት ክረኽቡ እዮም ብፃዕኒ እቲ ምሕረት ሲ ንዕኡ ነቲ ምሕረት ዝገብር እዩ ስለዚ ብጣዕሚ በዚ ነገር እዚ ሲ ኩሉ ብሓድሽ ዝተወልደ ብክርስቶስ ዝተወልደ እንተደኣ ሃልዩ ነፍሲ ወከፍና ሂወትና ክንምርምር ይግባአና እዩ ኣሜን ወይ ተሓግዘና ስለዚ ንዲያብሎስ ስፍራ ኣይተሃቦ ኢልና እዩ እቶም ብክርስቶስ የሱስ ዘለዉ ከዓ ሓድሽ ፍጥረት እዮም ስለዚ ሓደ እኳ ብክርስቶስ ተልዩስ ንሱ ሓድሽ ፍጥረት እዩ ኢልና ስለዘሎ ስለዚ ተሓደሰ ሂወት ሒዝና ብፍላጥ ይኹን ብዘይፍላጥ ዘይምርድዳእ ምስ ዘጋጥም ከዓ ይቕሬታ ክንድምድሞ ይቕሬታ ክንዓፅዎ እዩ ዝግባአና ሰብ ክሽምግለካ ዘይኮነስ ባዕልኻ ነቲ ነገር ክትፈትሖ እዩ ዝግባእ ማለት እዩ ምክንያቱ ሓውካ ሓዚንልካ ምህላው እንተ ሓሲብካ ሂድ ኢሉ ባዕልኻ ገብራ ዘለካ ነገር እያ ካብኡ ሓሊፉ ከዓ እንታይ ኢሉና ኣሎ ምናልባት ከምኡ ዘይምርድዳእ ምስ ዘጋጥም ከዓ ቀድም በይንኻ ማዓዶ ድሕሪኡ ብፆትካ ሒዝካ ማዓዶ ድሕሪኡ ከዓ ማሕበር ሒዝካ ትምዕዶ ካብኡ እንተኣብይካ ኢኻ ከም ኣረሚን ትቐፅሮ ኢልና ስለዚ መጀመርታ ግን ሰብ ባዕሉ እዩ ክረዳዳእን يقرأ بحال نزلوا مو سلازم دي أبي راح أجزنا إذا أبيت كريستيان كوسكوس للو نجاراتي حركة بحريات كا يقرأ محتاتن يقرأ مبالن على كنجور زلنا نجارات كم تكريستوس يقرأ زولنا إحنا كان حدنا يقرأ نبحر أوكي ناي مدة أتها حتى وقت يقرب لهم نحاد مالت أمنتك مسمرجها بفلاك يعني مس مسارحتها مس حلافها أبيت كريستيان كم زغن ولد صنحنا جيجاها مؤمن سي كمينا نقبر زلنا جيجاها مؤمن بزح جزي جيجا مؤمن سبي خودو سلازي ولك أوي عنا من الممات أبزي زلنا ترى ويون نات كيف مفرو كميو أكافلنا قدمنا خنبلو تصانيحنا لنا إثناء كريستوس كل عدب دابي أما حبر يخون بيلي يخون عبسروح يخون عبسوخون بوتا كل عدب دابي كل عدب دابي حقا نتصوف زخوني طقعام زخوني سلازي أبينو يخون أما حبر يخون عبسرح يخون أي لواتن كل كيزي كريستوس أو نحر سفيرو كريستوس راح يزن صبارا قال أملاح يزن صبارا نتي حزوا زلو أمنتو خا أبزخونا جزء يسأمون أبقد محلاف يكون أبقد مي عالم يكون أبقد مزخونا يكون نأمناتو تأمنو علو أبزخام جسي سمع الله أمان خلصي نتا أمنتو سبشفنا دي نحر أبدا لريمو أمان دي هذا إلمو مالتي حجي إذا أمنتي أبزخوني يكون حلافي سب كوي كريستوس زعبد لي أملاح كوي كريستوس لبس لجسا
كلها سماعي مدرن سفتا سوري تليفون حجي كاب كريستوس عبيه زريو نحر كوينا ما جنا مالسي أب أمنت الله خدي ويتلويت أدي ويحدث كوينا دي يتقراطري أب صرحي كان أب دقة خالد أب بتكريستيان كان أنت كوينا ما أزي ناي نفحيتو بحري زلوا رخص منفسي ناي نفحيتو بحري أب جلس على وقت أتو تتغير أب سعادة تكون سعادة أب قلة تكون قلة أب تسلم تكون تسلم تكون كريستيان ناي كريستوس من تي كريستوس زبل ترد عنا خدالو كريستوسي أملاخ أمالختي كل زفلتي زين أنا تو أجل قالي تكوينه مالت أجل قالي أب مدرخ وصحة مصباح مال ديكون كس معلتا ونابراي لكريستوس كم زجل قلو ندحر كوينه زنبر كوينه أب زخونه يخون ولا موت يصعب دخونه يصعب لكريستوس يأمون ስለዚህ ድሓር ንዓካ እዮም ዝኣምሃሃ ውስጡ ሓቂ ዝዛረብ እዮም ዘሎ እሱ ሓቂ ይዛረብ እምነትን ሓላፍነትን ከዓ ይህቡካ እዮም ገና እሙን ኮይንካ በታ ዘላካ ግን ንእምነትካ ክትሓብኣ ንሰባት ክትመስል እንተደኣ ጀሚርካ እሞ ኣዝዩ ብጣዕሚ ኣወዳድቃ ሕማቅ ምውዳቅ እዩ ምክንያቱ ንክርስቶስ ክትክውሎ ካብ ሂወትካ ተጀሚርካ ብሮ ወፂካ ኣለካ ብልባሃስ ገዲፍካ ኣለካ እንተዳ ኣነ ናይ ክርስቶስ የልካ ግን ኣብ ዝኾነ ይኹን ቦታ ንክርስቶስ ኢኻ ትነብር ኣይትናዋወጥን ኢኻ ትኽኢልካ ኢኻ ትኸይድ እታ ናይ ክርስቶስ ባህሪ ኩሉ ግዜ እንታይ ሓቅን ቅንዕናን እዩ ብርሃን ኢኻ ትኸውን ኣብ ዝኣተኻዮ ብርሃን ኣብ ዝኣተኻዮ ኣመሓዳሪ ኣብ ዝኣተኻዮ ፍቕሪ ዘራኢ ኢኻ ትኸውን نزسي انتي كخودي الحرقة تردي والسب مالتي نزس تزرقو حمر اي تخولوني خام امين اب كرن زلا فتماسك تكوراي كالاني لو እግዚአብሔር መስገን ስለዚህ ብርሃንና ኣብ ቅድም ሰብ ይብራህ እግዚአብሔር ሓግዘና ምናልባት አሞድ አታክተ መሐላልፍ የተደል መልእክት ተሎ ትጉድለት ከም ማን ኦሬዲ ቀይስናይና ድሮ ቀይስናይ ስለዝኾና ጉድለትካ بغنعنا مأمان تقول لك خاي غريتها محتاج እግዚአብሔር ነው ሁላትና ይደግፈና አብቅድም ሰብ ይኹን አብቅድሚ አምላኽ ሙናት ኮይና ክንርከብ ካብ ጎይታን ሁላትና ይደግፈና አልበታ መወዳእታ ከተመሓላልፍ እያ ትደሊ እኽቲ ብዛዕባ ባህርያት ክርስቲያን ባህርያት ኣመንቲ ተረፈሎ ትብልየተሎ ናይ መወዳእታ መጠቃለሊ መስቀል ኢና ኣነ ኩሉ ግዜ معنتاوي إخات اللامة مودو معنتاوي نكريستوس مسعى إخات وسمش مديبه إكسع مدحنا ينبل تيخ ندحن كلنا زي كونس معنتاوي هواتنا مديبه إكسع كريستوس كنت إلالنا بوشتنا لذي مدرنا دما بمنتهي نرغا قصوب معنتاوي ناورانا النبابرانا سلازي معنتاوي نكريستوس مسعى ممدد انتنا معنتاوي نكريستوس تسعبه اتمنጭ ህይወት اتمنጭ ብርሃን اتمنጭ ማይ ህይወት ዝኾነ መግቢ ህይወት ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ንዕኡ መዓንታዊ ኣብ ህይወተይ እናወሰንኩ ዝስዕቦ እንተኾይነ ኣኩን ህይወተይ ዓወት ኣሎ ብመጠን ቃል ኣምላኽ ዝተኣዘዝናዮ ብመጠን ቃል ኣምላኽ ዝሰባዕናዮ ብመጠን ቃል ኣምላኽ ዝበላዕናዮ ምስ ቃል ኣምላኽ ግዜ ዝሕለፍናዮ ምስ ኣምላኽ ግዜ بصالات مثل زي استرخبنا هو ما قدم حايل برتعين ركبنا بحايلنا جنا يكون نزخل زخون بما أن أملاح زقربنا نتايلو أبوانجيل لوقاس 18 نتهم ليتن معايتن ظلمونا سي كندي أبزيكم منفس زي هبهم أبوي لنا يسوس كريستوس سلازي منفس أملاح يوحزلنا مو نفقاد أملاح نجبر مولو حايل تبعاتن ألونا ካብ ገዛ ርእስና ኣይኮነን በቲ ዝደሓናዮ ብፀጋ ይበዝሓልና ይውሕዘልና እዩ ኣምላኽ ይዕጥቐና እዩ እቲ ኣብ ኤፌሶን 6 ምዕራፍ ምሻሎ ቶማፅዋር ፅድቂ ልበሱ ኢሉና ቶማፅዋር ፅድቂ ኣብ ርእስና ምድሓን ቁራዕ ርእሲ
أبرسنا مدحان كريستوس نحرمليو صدقي نحرم عندنا عدك حقي انترا حقيقنا بسرات وانجيل انترا مليسنا أزينا معنتاوي كخون زغبوري جازي كونا بدا معاس نملسو إنامو معنتاوي جاني زخت قبل كلها كل سبي فتوى كالي أيقونان يسامى معكالي أيقونان صلوها أيوم تساددوها أيوم ترحقوها أيوم تقللوها أيوم تقبل له كابرسو زعبير لن منقبول إذا لنا مقلال منقبول نخل ولا أكيس تقبلنا خلي يوم مالك تخصنا خلي يوم نحنا جن أبتي حق كريستوس أبتي كوف يسوس كريستوس فسريتنا سلي كريستوس إلنا بزسا قومنا فتناتات كبس أنا هلو كريستوس هلا مسانا انتاي لنا انتاي كم تملسو هاي تجنقنا وعنا كوسدخم يوم كقتلخم يوم تسألوخم يوم سلا السماي بمخنيات سماي نعي بمسكامكم سي تسألوخم يوم إذا كان أب عالماويان زي كونس أب آمن تزبهالو أنو مش حسابهم زي تسامى مع تهونكا مخنياتو داقم زي تولدسب بتكرسان سلازقلقلت راح زي كونس داقم زي تولده مش حسابهم تلقى زي تسامى معك تسأل أكاي خالي أنا أزيري إيه بخو مش حسابهم أنا مش حساب أملاك مش كان أملاك يسامى معمد مش حساب سبات بزي مش معي كمان معي تسألي خليني تسأل عني خليني أنا قل مسأل أملاك يسامى مع مهلاوي رقص أني أنت أخويني أملاك يبي يقرفو قل أنا بعين فقر خيام كيف قرمن قربمن سلامتاين فقرين كلو تقولهم كم زي بالله سلازين تايو مع تاوي هوتي عن وصل نعملت مخنياتن ويكا نحدا نجر تسمع معك زي كون نجر مالت كلها نزعمك أنا عها إلكا نحدا نجر نمشيفان زقبر عنه نا مخنياتش حتى يوم تسألك تخون كمتات عينة عنه نعمت أنا بصراحة كله سيقات من يورو أتقيل كان بزرافك تازبلت أتيح كم يعني قات من يورو بصراحة تخي لسه الزارب تايب لنير تحنفي جزاء بس هايتك قالت سي أبشر كيتا أتوب لنيرو جن أمنح مسجن صلاة أجا أمنح صلاة كريستوس قومو زي كونسي نعيم زأمنو نيرو أنا زوال كوا صبو أنجو بالنيرو كان راقص كمان يبلو نيرو زي أن جيرا حبلون كله زي أهم زي أخينا مزا جيرا دحان صبو كم زي أكبر يا أنجو بالنيرو حجي تاي كبلي لإيه أبسو خوني أمناتر أخوينا بعينس منفس بعين كريستوس هلاولو تمسانا نحنا قداقسنا اتفقنا الناس قبرنا عنا كبود أنا عين سن ولا فتنا أنت مسأ موسي أنا جيرلكم على خيرنا إبويتا لذا أبصرح يخون أبحبرت يخون نكريستوس كنبر علونا بيتي كريستوس زريئة كنريئة علونا بيتا أملاح زريئة كنريئة علونا كمزة الأخوينو إيو زي كوينو كن مملك آية الأخوينو هذا أمان زك آية الأخوينو كن أب حدا كم زلوي بمسرة الأملاح مالتي جابير مسكن أمسخ أخلني كنتي كويس عزيزي بارختي سلام كبرات تعزبتي كبرات خاطات زي channel بزيا قاطعم زيا زقرب حسابات سفي حد استكوا تخوني جن انتو حدا قلب هرياتنا أماني كنقبرو زقبعنا كنقبرو زيبلنا يلنا رينا لنا قويتا يدقفنا نقولاتنا كم آمنتي ويننا كنمالالس نديابلوس سفرة كي هابنا عبنا حد حدنا زلنا حبرة فقرنا كوسكوسنا أب حبرة كنبر أقولكنا كنبر كلنا أقول جزء أمونات ويننا كنمالالس ديابير نقولاتنا يدقفنا سمعنا يا قبل بنا يحضره حفتنا أبوي تعزيزي بارخكي هيوتكن على بيتكن دك خني بارخ ويتاي بارك أنيلني آمين تبرنا أملاح يخون أنا نعمل خير مشكور له إذا كنت أنا حكوك بزار سيكونن بتي بسويتا زخرفو بيتا زمهرنا أبي وتي
ግን እንታይ እዩ ኣብዚ ክርዳእኒ ዝኸኣለ ንቃል ኣምላኽ ለይትን መዓልትን ኣስተንትኖ እምበሪ ካባኻ ኣይትፍለየ ዝብል ቃል ምስ ተረዳእኒ ተስተንትኖ ኣብ ሂወተይ ድማኒ ከግዝኦ ከም ዘለኒ ስለ ዝተማሃርኩ እየ እዚ ኩሉ ከዓ ብሓቂ ክብሪ ንኣምላኽ ይኹን ጎይታ የኽበር ኣሜን ጎይታ ይባርክ ራይ ኣብዚኣ ክንወዲ ኢና ጎይታ ይባርክ ኣሜን ክብሪ